وصلنا سان فرانسيسكو وجايين ال Fisherman Wharf. هذا السوق وهذا البحر اللي هني قدامنا اللي فيه الفقمات. هذا سجن الكتراز مش يسمونه مالهم اللي يسجنون في المساجين، وعلي داد لهم هالبرد حابسينهم هني. وها حلوة حلوة سان فرانسيسكو تهبل، لا تطوفكم. قبل 15 سنة أنا جيت هني ما كان اللي في كم وحدة، الحين محتلين المينا كلهم وقاعدين، شوفوهم الفقمات ال seashells. كل ذكر يمع حريمه، شوفوا الذكر هو اللي واقف وحريمه داير مدايره، وساعات تصير هوشات بينهم بالذكاره، الله يعينهم ويا شحليلهم. ها كل واحد وحريمه ما شاء الله، السيد يعني السيد فقمه عوده. ويصوت المينا مسوينها طبعا حق اليخوت ملوتهم. اللي صار انه يو كم واحدة من هال seashells واحتلوها، فخلوا لهم مكان، ما ضايقوهم، خلوا لهم مكان بريحاتهم كان مش كثر. وصارت ملتقى حق السواح، هالبهايم اللي يو يجمعوا لوادم عندهم، وصار سوق عامر على سبة هالفقمات اللي متجمعه. هذا الالكتراز السجن من هناك، وهذه شوف جاي هذا ال bay مالهم كله، شوف ايش حلوها، ديرة ولا مثلها ديرة من حالاتها. قامت الهوشه، شوف واحد تعدى على حريم الثاني، شوف ها طردهم كل واحد حريمه مسدحه يمه، تقول اقرب يمدهن. الشموخ انا ذابحني الشموخ والعنفوان والشمره، شيء عجيب. الله الشموخ لا يطوفكم شامخين. طبعا هذا المكان Pier 39 في ال Fisherman Wharf، وكل الكل يدله، احسن مطاعم فيه اللي بياكل سمك seafood. كهمه قربنا يومهم، شوف حلوهم. طالوا يوه الشمره عجبتني انا، الهيو اللي فيهم هيو عجيب، ما صار. ايوه الرعشه اي نعم. ماخذ راحتها على الاخر. هذا احنا مدخل ال pier، وهذا سجن الكتراز، هذا المدخل مال ال pier كله، من هني دشوا هذا الفقمات وعرفوا الدنيا، بس ان شاء الله بيريور يعرف فيهم. مع الآنسة بزة اللي قاعدة مشاركتنا وقاعدة هني مرتزة طارت. كنا بتجيهم جايتهم أمطار من بعيد، صدق خالد؟ سلطوا على خلق الله، حطوهم علي في جزيرة بس تراس. الكتراز سجن السجون. سجن السجون. سوى متحف الحين اللي بيروح يزوره، شوف سواح يمه. ايش هالفراقة؟ هذا ال Golden Gate كان بين، بعد شوية بنروح نمشي عليه ونصور لكم اياه قبل لا يمسي علينا الليل، بس برد والله صقوعه، بس اهون من الثلج. وهذا strawberry. شنو هذه؟ سمسميه. سمسميه؟ اللي ضايقهم انا اعرف الطعام. هاي شنو؟ Strawberry bull's eye chocolate cream، هذه double chocolate bull's eye. وشريت درست السب حلويات. سليمان بس كافي. انا بريء. لا انت مو بريء، انت مجرم. مو حبيبه. وين عيسى بلازنونه؟ يلا. هذا شنو؟ حلاوة تباسكو. كاكاو على تباسكو؟ كاكاو فلفل. يا سلام. سليمان السكر خلاص يا سليمان. Donut و ice cream، ما بقت بربوسه ما حطينا كلها اسفنج. اسفنج. Look. I can help you over here. سليمان، لا، ما ياكلونه. ما بقى شيء ما سووه. حمراء هذه ملونة، هذه ملونة مع هذه مع ال Golden Gate. محل من اكثر من 15 سنه وانا اجيب من العاب حق اليهال، حق عواشه وقموشه بنات اختي، وحق داودان وعبود. وليش يحبون اليهال؟ لانه Muppet. شوف، فاسوي لهم قصه عليه، كل ما اخذ شيء اسوي لهم قصه عليه. شوفوا. حق الحزاوي. حق الحزاوي، نعم، القطاوي. بس الخروف اهبل، يشبه وايد. هاي اغلبهم عندي، الحمسه عندي. اغلبهم عندك، ايه. حياكم الله، شلونكم؟ شو اخباركم؟ ان شاء الله بخير. اليوم انا مسير عليكم. هاي ال raccoon، ال panda، ال cat، هذول خبول شبههم. بس هذه شنو؟ هاي اللي وياها العصات تصير. هي اليوم في Muppet Show بنقدم لكم برنامج القصار Show. الحين بطلع. نفسك من داخل. يفس شبهها بعد. هذه طماشة سليمان والتسوق الطفولي اليوم. نعم، كله حلاو و Muppets. هذا وهم يبنون الجسر، الصورة. هذا المحار، وجرب حظك وش يطلع لك في لولوه وش يكون لك عقب. الله يرخص اللولو ب 14 دولار. نقينا واحدة وطلع لنا داخلها دانة. وهذه اللولوه اللي لقاها احمد داخل المحاره. Don't show me your money, but you gotta see that. مطعم يشوي لك على الفحم. شوف، هذه بشوي سامن كنا. سامن، سامن. إيه. إيه. والله كنا زين. هذا ما حق داوود. حق داود. آه. Close ها. على الجبل نشوف منظر ال Golden Gate، كان شوف حلوة صراحة، منظر ما يتطوف. وعندنا الساعة الحين 4:30. قلت لازم أشارككم هالمنظر الحلو، ما يصير أشوفه بروحي. عليكم بألف عافية وعلينا بألف عافية. احنا في اعلى نقطة هني في سان فرانسيسكو. هذا مكان الحرب العالمية لما حصنوا نفسهم على اليابانيين. هذه اعلى نقطة وصلناها فوق، طبعا يمدى الهواء بارد، وهذه البواخر كهي طايفة، كانوا هني يتحاربون مع اليابانيين. شوف الطوير شحليلاته يتلقط، شوف المسيان تعشى الحين. في أعلى نقطة سان فرانسيسكو، والجو بديع، وهني كانت الحرب قايمة في السنين الغابرة. هذه سووها عشان يخشون فيها المضادات مالتهم، يدافعون من الناحية البحرية. شوفوا للحين موجودة من الحرب العالمية. صارت انتوا الباب؟ ما حد. انتوا. شوف القباقب هاي الجدر مالفوح، هذا القباقب. شيء كالاماري، ربيان، بطاط وصوصات. هذه clam chowder، ما clam chowder. حاطين اكلات. القباقب اللي يسمونها تشافينو، هذه بروح اكل منها الحين. وهذه يسمونها مالتهم اللي هي هذه shrimp sandwich. ما باقي الا انا صدق اسوي ساندويتش. لبست الحراج كم اقول؟ مسدح. مسدحي. شوربة سان فرانسيسكو اللي يحكون عنها clam chowder، اللي هي شوربة السمك مع الخبزة مالتهم ال sourdough. طبعا crab cake اللي هو كبة قباقب أو كبة سمك، بس هي كبة قباقب. عجيبة لطوف. طلبنا من الربيان والقباقب وال mussels على طريقتهم، يسمونها تشابينو. احنا الحين بنشبن. يلا. انا هذا مو رفيق. خلاص. هذا اللي ادورهم الكاميرات، ابلشونا في هالسناب وضراط البرابيس مالتهم، هاي نصور فيها ونحمض الافلام ونشوفهم تالي. اكو HD بعد كان. ايه HD. سليمان كله محتاج انه يقول ال memory ما يكفي، ما يكفي، والتليفون ينترس والعزم الغي بالالبوم عقب، وهذول نطبعهم ونحطهم بالالبوم. نعم. هاي الافلام العدله. أصبحنا وأصبح الملك لله. اليوم متوذوذين، الظاهر سلطة فينا البرد، ما بقى NyQuil، حمد ولا زعتر أفوحة ولا شوف لي شيء يتدفى فيه. منتشرين ودايخين، لكن نومة الضحى نوم الحظ. بنقوم نطلع الحين وبنهيل وانتم ويانا.